نو کم از کم انسان چې خبره کوي د حق پرانا کې دی کوي. قرآن زکر دیو جنوی ولا یجرمنکم شنعان قوم علا اللہ تعدلو. خلق لگیا شی چی اسری بس شروع شی خیب یا پریدی صرف بد پسی لگیا شی. سید ابو العلا مودودی رحمه اللہ تعالی علیہ دا کار کارو نے نشتا خزمات جوڑ نشتا. کم خلق چی دا ختم نبوت نم اخلی دا تیار ترالل تلک تپوسو که دا ختم نبوت پر نم باندے پانسے تا سوک مخی شوو. ختم نبوت باندے ڈنبے رسالے چاو لیکلے چی یورپ گن دا خلق پر وجد شو. دا خزمت مولانا مودودی رحمت اللہ علیہ کڑے دے کم از ایک در آئے اختلاف دے اوکا دا دو درو عبارتون دا وجد دے باندیان دا سیل میں ورغلی دے مولانا مودودی پا کفر باندے زور کی کافر کولی شینا خو پا کفر اخپل زور کی دا سے ظلم خو مکوا دا توحید و سنت خزمات مگورا دا مغرب و دا یورپ دا خلقو دا آراو توڑے مگورا نو خزمات بیرتا معلوم شو. خو زمون مسلمان قوم پاتی شو دا چی دا مولانا مودودی غلطے دی دا دے با دا تزلن جواب داو کم بے دا قرآن نا چو قرآن علف نتر یا محفوظ دے او دا شک و دا شبے گنجائش نلری پا قرآن کی مون دا یوی نکتے دا اعتراض گنجائش اگا مون نبرداش کو بے دا قرآن نا لکھ کا تراش بخاری و مسلم نبیونی سے تر طبقہ رابعے پور راشا دا حدیث پا نمبر کی کم کتاب دے دا سے چی دا حدیث پا ار کتاب کے دا قرآن معارض خبر ہونا فہم دا با پریدو. دیم نمبر راشا فقہ حنفی تا دا فقہ حنفی کی دا تدا سے خبر ہو خیم چی تم امانلو تم نیتایا بیا راشا دا اوبندیت تا دا سیرت پا کتابونو کے چی مولانا تانویر احمد اللہ علیہ یا نور علماء سسنوی دا غی خبر امانلو تا بیا تا تیار نشے کہ اگی دا کابیر و سیرت اپناول بسنگ طریقہ منی دخدے بندہ پا کم مکتب فکر کی پا کم طبقہ کی دا سی کتاب دے چاگر غلطوں نا پاک دے ار چاکے دا حدیث و کتابونوں کے بلا غلط ہے دا فقہ کتابونوں کے بلا غلط ہے دا دوبندیانوں کتابونوں کے بلا غلط ہے دا اشاعت والوں کتابونوں کے بلا غلط ہے مثال دا پلان و فلان فلان ٹولوں کتابونوں کے بلا غلط ہے. نکو مولانا مودودی رحمہ اللہ علیہ دے تحقیق پا قدمونو چلے دو یوزے کے او خوئے دو خدا را اختلاف بسر ہوگا کافر کے اولے یا پا کمو خبرو چھتا کو مولانا مودودی رحمہ اللہ علیہ گرفتے کے کدا غلطے او دا عبارات دل ما پا کتب القوم کے او خل یا پا کتب الاکابر کے منت او خل بیا بری خلی چندنی اولی جواب بمی زمام اگتے بیانی چھو گولے اولی ظلم کے اولی تعصب کے اولی بربریت کے. اس مولانا مودودی رحمہ اللہ علیہ دے انسان دے خزمات امکلی دی خطائے با امتی شوی لکا نور و خلق و نجی شوی دی بس خز ما صفا و دع ما قدر مگر زدر پدر تلک امتن قد خلق لہا ما کسبت و لکم ما کسبتم. خبر ختم. دا خلق چکل یو سڑے دے دن خزمت کی زوان مولانا مودودی بس خنیم خلق پدے لگیا دے چا دیوبندے نو بس پاغوخ کی دے دیوبندی اتنو اچار چوا او اگر دیوبندی نو نو خلق ہوئے چھے کافر ہیں کہ نو خلق ہوتا با دیوبند نو بغیر دی دین بھل لار معلومش حال لار جدا سے مکہ ہے دیو سڑی دینی خزمات دی اگر چٹاکے چٹاکے مولانا مولانا مودودی پس لگیا دی چھے دا آگی پس زندگی آگی دی دین دا پر دمر خزمت نرکڑے چھے دا مولانا مودودی کتابوں نے صرف مطالعہ کڑی ویم کافی دا دمر خزمت و دمر وقت دی دین لنے دور کڑے الگیا ہے کفری قرآن وینا ولا یجرمنکم شنعان قوم علی اللہ تعدلو. یہ قوم دشمنی دے دیتا ولی رسوی چھے انصاف پرے دینا انصاف کوا ظلم مکوا خطا شیر زمان سر اختلاف دے ٹک دا دے دن پا خزماتو باندے ولی بما حوق عقیدہ دے توحید و سنت کے شرکیاتو دے دعوت کو دے توحید دشمنو بیاخو بیشک کا دیر سیکڑی اغم خوکنا عقیدے سموا توحید و سنت کے سمو شرک بلد مسئلہ کے سمو تحقیقی مسائلوں کے استاد رائے خلاف دے اولے کفری فتوے لگے انسانیت زدکے اور انسانیت زدکے کم از کم مسلمانی زدکے دے تحقیق پا میدان کے دے تردید چل زدکے وما یتبعو